بندہ۔ ہاں۔ پریشان نہ تھیو، میں تہاݙے پاسے آندا پیا ہاں۔ ݙاڈھا درد ہے۔ اوکوں رکھو، بھلے کوں ݙیکھو۔ تساں پریشان نہ تھیو، ٻاہر۔ کیا ہے؟ اے وی ٻانہہ ہے۔ تے او کیڑھا لت ہے؟ نہیں، نہیں، ٹٹی ہے وی ہے۔ اچھا، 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 اچھا۔ بھئی، ہکو جیہا ہوندے نا۔ ہکو جیہا ہوندے۔ پریشان نہ کرو۔ آرام نال۔ آرام نال۔ کیا ہے، الٹی کر ݙیسے؟ نہیں، درد تھیندے۔ اتھاں رکھ ݙیو، اتھاں رکھ ݙیو۔ ہاں، ڈھلی چھوڑ ݙیو۔ ایویں تھوڑا ہتھ کھولو، ہلکا، ہلکا، ہلکا۔ ہوئی کیا؟ ٹیکہ لا کر ݙیواں میں؟ نہیں، درد تھیندے۔ درد تھیندے، کم کیا کرݨی؟ میں جی، جی۔ کھیتی باڑی کرݨا۔ تے کتھاں کوئی؟ او اماں نے آکھے کاٹھیاں کائنی، ولا میں اپݨے ککر تے چڑھ ڳیا ہم۔ اچھا۔ اتوں لڑا کپیندا پیا ہم۔ ہاں۔ او کئی بندے آکھے کہ لڑا پٹھا کپیندا پیا۔ واہ واہ۔ میں آکھے میں کوئی چول ہاں؟ ہاں۔ بس لڑا جو ٹٹے، سر میݙا تلے، لتاں اتے۔ ہاں، یعنی کہ توں وݨ تے چڑھ ڳئی اتے۔ ہاں۔ بس تے کیڑے مار دوا ݙیوݨی پمسے۔ ڈاکٹر صاحب، میݙی ٻانہہ ٹٹی ہے، کوئی میکوں کیڑے مار، میں کوئی سپرے دا کم تھوڑا کرݨا۔ پترا، پہلے تے کیڑے مار دوا ݙیساں، اوہو تیݙا کیڑا مرسے جیڑھے تیکوں اتے چڑھائے۔ بھئی اتے کیا کرݨ ڳیا ہاں میں؟ او ݙسیا تاں ہمی، اماں آکھے کاٹھیاں کائنی۔ کاٹھیاں کائنی، کاٹھیاں کائنی۔ پریشان نہ تھی۔ اے ٻیا سݨا۔ ڈاکٹر۔ اوئے کیا ہے، کیا ہے؟ صبر تاں کر۔ میݙے ادھر کے کڈھوا ݙینی۔ ہاں دا ہک میں ہولا بکاٹ آرام نال ماریا کرے ݙیکھ۔ ہولے، ہولے۔ والدہ پشت والا مبارکۃ، ھذا خیرۃ، زیت، زیتون، السلام۔ جی۔ پورا کر خراب۔